في le quatrième exercice, considérer les codes suivants pour deux sources de symboles. Donc, on a deux sources. La première source a 4 symboles, bien 4 lettres, A, B, C, D. La deuxième source a 6 lettres, ou bien 6 symboles, A, B, C, D, E, F. Donc, pour la première source, c'est 4 codes différents. Donc, chaque code a les code words pour chaque symbole de la source. Kif pour bien pour la deuxième source, c'est 3 codes et chaque code a les code words pour chaque lettre ou bien chaque symbole. Donc, la question qui se pose, pour chacun, c'est-à-dire chaque code, on a là toute la ligne, dites si le code est unique, uniquement décodable ou à décodage instantané. Nota bene, un code peut avoir toutes ces caractéristiques, c'est-à-dire un code peut être unique, uniquement décodable et à décodage instantané. باش نفهموا هذه الكاركتيرستيك نروحوا للكور 3.2 la page 4 وين عطاني un exemple تاع une source فيها 4 lettres A1 A2 A3 A4 عطاني probabilité تاع chaque lettre et عطاني 4 codes utilisés pour coder هاد la source. Donc le code 1 هز la colonne هذه. Donc pour chaque lettre عندها le mode code ou bien code words الخاص بها. Donc pour le code 1, code 2, code 3 et le code 4. من بعد قال لي بلي code 1 n'est pas unique على خاطر A1 A2 have the same code word. هنا كي نشوف في الكود 1 راح نلاحظوا بلي A1 A2 سي فري عندهم لو ميم مود كود. دونك 0 A1 0 و A2 كودي بار 0. دونك هنا نقول بلي لو كود 1 ني با يونيك على خاطر il y a des lettres عندهم the same ou bien le même mode code. ou bien sûr de préférence ماذا بيا الكود تاعي يكون unique خاطر باش ما تصراش une confusion عند الريسيبتور سوا ديزون نبعث له مثلا 0 0 une suite binaire 0 0 هو قادر يقراها A1 A2 قادر يقراها A1 A1 قادر يقراها A2 A2 دونك تصرا confusion عند الريسيبتور دونك دو بريفيرونس ماذا بيا الكود تاعي يكون unique. Deuxième caractéristique هي uniquement décodable. وقتاش يكون ان كود ماهوش uniquement décodable كيف كي تصرا ان confusion عند الريسيبتور ويديكودي une suite binaire envoyée par différentes manières. Par exemple, il a le code 2 A1 0 A2 1 A3 00 A4 1 1. Il a l'expéditeur بعث une suite binaire 1 0 0 للريسيبتور. دونك كي يستقبلها الريسيبتور راح يديكوديها باش يخرج منها لي لتر. دونك هاد لا سويت بين 1 0 0 قادر يديكوديها دو سيت مانيير 1 يهز 1 وحدها 0 0 وحدها. دونك واش يولي كي ديكوديها 1 هي A2 وال 0 0 هي A3. دونك هاد لا سويت 1 0 0 راح ديكودي A2 A3 وقادر مام يديكوديها دي نوتر مانيير مثلا يهز ال1 وحدها 0 وحدها و0 وحدها. دونك في لو كا هذا ال1 هي A2 0 A1 و 0 الاخرى A1. دونك شوف la même suite binaire décodée de deux manières différentes. A2 A3 deuxième fois A2 A1 A1. دونك في لو كا هذا نقول بلي الكود 2 elle est pas uniquement décodable et de préférence bien sûr ماذا بيا الكود تاعي يكون uniquement décodable باش لو ريسيبتور ما صرالوش une confusion كي نبعث له une suite binaire راح يديكوديها une seule manière. في ليكزومبل هذا الكود 3 والكود 4 عندهم الخاصيه تاع uniquement décodable. علاش؟ على خاطر الريسيبتور مش راح يلقى une confusion كي ديكودي une suite binaire codée par le code 3 و code 4. كنشوف مثلا ليكزومبل تاع الكود 3 A1 0 A2 10 A3 110 A4 111 مثلا l'expéditeur بعث لا سويت بينار هذه 0 0 1 1 0 0 للريسيبتور. دونك الريسيبتور راح يديكوديها دون اون سول مانيير اللي هي راح يديكوديها 0 هي A1 ومن بعد 110 هي A2
ومن بعد الزيرو الاخرانيه هي A1. دونك هذه لا سول مانيير تنجم ديكودي بها هاد لا سويت بينار. دونك نقول باللي لو كود 3 اي اونيكمون ديكودابل. بار كونتر كيما شفنا الكود 2 ماهوش اونيكمون ديكودابل على خاطر كاين بليزيور مانيير بور كودي هاد لا سويت بينار. كيف كيف لو كود 4 ثاني يحمل الخاصية هذه تاع uniquement décodable. Pour vérifier si un code est uniquement décodable ou non, كاين ان الغوريثم اللي يستعمل لا نوسيون تاع البريفيكس والدانغلي سافيكس. واش معناهم هادو لي دو نوسيون؟ باغ اكزومبل كونسيديري لي دو مود كود هادو 01 011 اي 01 11 01. واش رانا قاعدين نلاحظوا؟ راح نلاحظوا باللي لو مود كود هذا 011 راه جزء من الدوزيام مود كود. دونك هاد لا بارتي اللي تشبه لا اون بارتي من الدوزيام كود تسمى بريفيكس. دونك بريفيكس هي 011. علاش؟ لا خاطر هذا 011 سي ان مود كود وتشبه اون بارتي من الدوزيام مود كود. دونك هذه تسمى بريفيكس. دانغلي سافيكس هي لا بارتي ريستونت. دونك الحاجه اللي تبقى بعد البريفيكس تسمى دانغلي سافيكس، متذينه بالعربيه. دونك هادو هما لي دو نوسيون تاع بريفيكس و دانغلي سافيكس. بريفيكس واش معناها؟ معناها ان مود كود راه جزء من ان اوتر مود كود، هذا يتسمى بريفيكس، والجزء اللي بقى تسمى دانغلي سافيكس. دونك الالغوريثم واش يقول لك لا بروميير ايتاب كونستروي اون ليست تاع تو لي مود كود. كيما هنا شحال عندي ان مود كود؟ عندي 4 لتر. دونك عندي بور لو كود 1 باغ اكزومبل بور لو كود 3 عندي 4 مود كود. دونك اول ايتاب je construis une liste تاع tous les modes code. Deuxième étape, examiner la liste pair par pair to see if any code word is a prefix of another one. L'examination هذه باش نشوف اسكو كاين الخاصيه هذه تاع prefix و دانغلي suffix. دونك سي بور سا نحكم بلا ليست هذيك ونexaminer pair par pair. كي تبدا دير في l'examination هذه if there exists such a pair، إلا كان صح كاين parmi les deux paires l'examen كاين un préfixe و دانغلي suffix، يقول لك تحكم دانغلي suffix وتاجوتيها لا ليست construit. إلا كان ديجا existant دانغلي suffix دونك ما تاجوتيهاش. إلا كانت ما كانش ديجا دونك تاجوتيها في لا ليست. دونك تاجوتي لا دانغلي suffix في لا ليست. Troisième étape, continue cette procédure. دونك à chaque fois تبقى تexaminer pair par pair وتشوف الا كاين بريفيكس تروح تاجوتي دانغلي سافيكس في لا ليست. دونك الا كان وحده من دانغلي سافيكس اللي قاعد تاجوتي فيها لا ليست راه ديجا تشبه لواحد من لي مود كود تحبس. دونك هنا استان كونت اكزومبل باش تقول هاد لو كود اني با اونيكمون ديكودابل. سينون اذا كان بقيت اشاك فوا اكزاميني في لي بير بار بير وتلقى في الدانغلي سافيكس تاجوت في لا ليست مي ما لقيتش هاد الخاصيه، ما لقيتش هاد الخاصيه تاع دانغلي سافيكس تشبه ان مود كود وكملت تو لي دانغلي سافيكس بوسيبل وخرجت من لا بوكل تاع ليزاميناسيون بير بار بير، هنا تقول باللي الكود اي انيكمون ديكودابل.